سلام كمي كان يكون كبرات تختاتلتي زي برنامج سلسته ايو برنامج سلسته بلوم تلفزيون ناس دالو زقرب مدبيو اذا برنامج تقراي بغزي قمر مالتون تقراي تمالي تقراي لومي تقراي صباح نابله ناتنتنا زقرب برنامج نزي برنامج حدا غاش عديبنا لنا غاشانا من كم مخانم معلم كنقرنا يام فلما قاشنا نقعد احنا مصو دحريو إذا حزي نبلهم زلنا قاشاس من يوم نزبلوا تملكتي من الناتهم استنقرونا طهلا حقوسي بهال يا نايت مهرتي قدامي يا بتاريخ بأنثروبولوجي بأركيولوجي سلطان كويه بالأولم وان أديس أبابا يونيفرسيتي ناي بوست جراجويت بروجرام ناي مهرية ناي مجمري حتوي مخانو تاريخ انت ايو تاي مالتي تاريخ كنبل كلنا زبيل نجر كالعلو دلي قدميو جن حدا نجر كالعل بروفيسور بانكراست بزعبا تاريخ انتاي مخانو انت زارو انت لو كم زلو تصحفو ويم تزملسو خقربي بمحارني ايو تاريخ مالت كابوز زمنات بفيت እስካሁኗ ሰከንድ ድረስ የተከናወኑ የተለያዩ ስራዎች ከእውነተኛ መረጃ መሰረታዊ ነገር በመነሳት ስለ አንድ ሀገር፣ ስለ አንድ ህዝብ፣ ስለ አንድ መንግስት፣ ስለ አንድ አጠቃላይ የሥራ ባህል፣ ቋንቋ፣ ወግ፣ ስርዓት የመሳሰሉትን ነገሮች የምናጠናበትና የምንማማርበት መሳሪያ ነው። በጠቅላላው ታሪክ እውነትን መፈለግ ነው ይብሉ تغلنت له زي حسن وصبوي تتوهال ነገር ጽቡዩ حق مدلاي حق مدلاي እንዴ ግን حق ግን ከም ግዚኡ ዝለዋወጥ حق ንመን حق ናይ حق ዝሮ ንዓዚ ይከውን ይኸልና ናይ ኣብ ታሪክ ናወል ከርኢ እንተለና ታሪክ ዝበሃል ነገር ከም ተረጋጉሙ እዩ እናቲ በብግዚኡ صنعنا حرين خلينا تحقي نقول نجار تأيو نعي حق زخنا نعخذ يكون يخير نتقرأ حقي زبان نتخالي زي يكون يخير نعنس أروي تترجم زين تتود زجوارو صراحتي نزجيبك صحيفك ما تمالتي ስለዚህ ሆነ حقي كم جزء زلاوت زي كونس كم سبر رادو زلاوت يتخون اتحقق جن حقي بجزء يخيد بخالي يخيد ناي قربا يخون ناي رحو يخون مزغو انت لا خوينو بچبوط زفلت انت لا خوينو حقي زلوت ነገር يقولون خردا خمس مسلني كله زخيل الرادادا يخون زوسد اوساسدانا يخون زخيل هستاي دكايها تاينه سادي بي قستاينا نريو بقرس دينا نبل زلنا حزناي تقراي تاريخ انتلنا بزح تاريخات النيو بعين نريو ثم مردات النيو بيچبوط النيو يا سبحان تنهي الصفاقتي ناي كوحي بتكرسيان بتكراي مالي أم يمنا يتن حمسان زخون النيو النهي فاكت ناي بعت شلون بعت تات بتكراي النهي تحق بأركيولوجي خري أنت لنا النهي نزين هو ترجم من زتفعل عليه كم سو كم تمرامر إذا أقسم لا يقسم حاولت صارت توصيل لا يقسم حاولتي كما يتسرح من سرعه نزبل المثالي أبغصم منتقير كاتايب لك جايد نزح حاولت زي سرعه هاي قدم سبات زغلت ماشين نيرو يبلغها خمسة كم تسرعه زي جيجا أيو خم سبات كم يقولوا جن كم يكونن خالي دوم تايزو مثلا يقسم حاولتي بماشين أي تسرحان بحاسين تسأريو يمسيو سويت أتربيلو
ኢሎም ዝብሉ ኣለዉ ገሊኦም መን ይሰርሕዎ መልሲ ክስእ እንተሎ ብመልኣክ ሓይሊ ዝተሰርሐ እዩ ይብሉ ግን እቲ ፋክት እቲ ሓቂ እኒሀ እቲ ሓወልቲ እዩ እቲ ሓቂ ግን ነቲ ሓቂ ነቲ ሓወልቲ እንህቦ ትርጉም ዝተፈላለየ እዩ ገሊኡ የመናውያን መፂኦም ሰሪሖሞ ይብሉ ናይ ፈረንጂ ናይ ደቂ ወፃእት ካሊእ ትርጉም ይህብዎም ንሕና እውን ንህቦ ትርጉም ስለዚ እቲ መረዳእታ ከም ዘሎ ኮይኑ ኣብቲ መረዳእታ እንህቦ ግን ኣገላልፃ ኣተረጓጎም ኢንተርፕሪቴሽን ዝተፈላለየ እዩ እቲ ሓቂ ዘይኮነስ እቲ ሰብ እዩ ዝፈላለ እቲ ሰብ እቲ ተመራማራይ እቲ ኩሉ ግን እቲ ፋክት ግን እኒሀ እዩ ፅቡቅ ካብ ጀመርካዮስ ናብ ትግራይ ንኺድ እዚ ታሪክ እንታይ ማለት እዩ ኢና ብሓፈሻ ኣልዕልና ነርና ሕዚ ናብ ትግራይ ንመለስ ክብል ከለኹ ታሪክን ህዝብንስ እንታይ እዮም ትርክቦም ክብል ስለ ዝደለኹ እየ ኣብ ኢትዮጵያ ዝዓመቐ ታሪክ ዘለዎ እቲ ናይ ስልጣነ መበገሲ ዝበሃል ህዝቢ ትግራይ እዩ ግን ህዝብን ታሪክንስ እንታይ እዮም ወታይ እቲ ህዝቢ ልክዕ እዩ እቲ ህዝብን ታሪክን እንታይ እዮም ህዝቢ እቲ ታሪክ ዝሰርሕ ህዝቢ እዩ ታሪክ ሰርሓይ ህዝቢ እዩ ናይ እቲ ታሪክ እንብሎ ግን እቲ ዘሎ ሕዚ ንምሳሌ ታሪክ ክንብል እንተለና ፅሑፍ ስልጣነ መንግስቲ ተመስረተሉ ማለት እዩ ሕዚ ብክልተ ዓይነት እንዲና ሕዚ ታሪክ ክትርኮም እንተሎ ቅድመ ታሪክ እንሄ እዩ ታሪክ ኢልና ክንብሎ እንተለና ወዲ ሰብ ብኣና ደረጃ ብዓድና ደረጃ ፅሑፍ ከተማ መንግስቲ ዝተጀመረሉ ማለት እዩ እዚ መዓዝ እዩ በይ ተጀሚሩ ፍሉጥ እዩ ይሓ እዩ ይሓ ናይ ሎሚ ቅድሚ ናይ ሎሚ ዳርጋ ናይ ሎሚ 3000 ዓመት መንግስቲ ተመስረተሉ እዩ እዚ ብምንታይ ንፈልጦ መንግስቲ ነይሩ ዋና ከተማ ይሓ እዩ ነይሩ ቤተ መንግስቲ እንሄው ይሓ ግራት በዓል ግብሪ ዝበሃል ብዙሕ ደብሪ ዝነበሮ እንድሕር ቤተ መንግስቲ ደሞ ነይሩ ኮይኑ ከተማ ክህሉ እዩ ከተማ ነይሩ እዩ ኣብ ይሓ ሕዝብ ፅንዓት ዘሎ ዘይወፀ እንሄ እዩ ኣብ ይሓ ኣብቲ ጎልጎል ይሓ ዘሎ ሜዳ ኣብቲ ንሱ እንሄ እዩ ከተማ እንሄ እዩ ጅማርያ ነይሩ እዩ ካሊእ ቤተ መንግስቲ እንተልዩ ደሞ ክስታይ ክህሉ እዩ ናይ እምነት ቦታ ክህሉ እዩ ናይ እምነት ቦታ እንሄ እዩ ካብ ኣፍሪካ ቀዳማይ ዝበሃል ናይ ይሓ ቤተ ናይ ዳእማት ስርወ መንግስቲ ናይ ይሓ ኢና ብዙሕ ግዜ ናይ ይሓ ስልጣነ ናይ ዳእማት ኢና ንብሎ እቲ ቤተ መቅደስ እንሄ ናይ መን ቤተ መቅደስ ከም ዝኾነ እውን ይፍለጥ እዩ ሽዑ ዝነበረ እምነት ብወርሒ እዩ ዝኣምን ነይሩ ኣልሞካ ዝበሃል እንሄ ሳልሳይ እንድሕር ቤተ መንግስቲ ተልዩ እንታይ ክህልው መቃብር ናይ እንስሳ መቃብር እንሄ እዩ ንሱ ኣብ ዳዕሮ ሚካኤል ዝበሃል መቃብር እንሄ ብብዝሒ እቲ መቃብር ክልተ ዓብዪ ዓዲ እውን ዝበሃል ይሓ እንሄ እዩ እዚ እቲ መቃብር ናይ ስልጣነ ምልክት እዩ ማንም ሰብ ይሰርሖ መን ይሰርሖ ዝሰልጠነ ህዝቢ ኣዋዲዱ ወዲቡ ክሰርሕ ዝኽእል ንመን እዩ መቸም ከም ንፈልጦ ፅቡቕ ነገር ዝሰርሕ እቲ ሓይሊ ዘሎ ክስታይ እዩ ሓይሊ እዩ መንግስቲ እዩ ካብኡ ብተወሳኺ ኣብ ይሓ እንታይ ኢና ንብለና ፅሑፍ ኣብ ይሓ እዩ ተጀሚሩ እኒሀና እዩ ብሳብያን ተፀሓፈ ፅሑፍ እኒሀና እዩ ስለዚ ታሪክ ምስ ስነ ፅሑፍን ምስ ምስራት ከተማን ዝመፅእ እዩ ምስ መንግስቲ ተተሓዘ እዩ ሕዚ ብዓድና ክንሪኦ እንተለና ታሪክ ትግራይ ካብ ይሓ ይጅምር ካብኡ ጀሚሩ እዩ ንፈልጦ ኢና ካብኡ ናበይ ይበፅሕ ከም ዝነበረ ናይ ኤርትራ እውን ይውስኽ እዩ
ኤርትራ ይውስኽ تناي حصل الثانية زين ورا نايد أمات مال صاب إيرترا صاب سرايا كبابي أقول جزاي بومنو زي تقليل زين ورا هايلاند تقرأي زبال مطرا دوليس هو بومنو زي مطرا دوليس هو زي بومنو هايلاند زبال هايلاند زبال بومنو ناي تقرأي تاريخيين هي صحفه ونتبعنا تاريخ من صحفي زي جمر صحف سباس سرحو سراح بأوانو أو أمني صحف نيرو أو أمني مزقبوا عموتو نيرو تبو كم بقسي تاريخ انت أيو مس هزو خن تاي راخبو كل كله زي مغنيات يكون أخصومناتنا أيو أخصومنا ينأكل أيو احنا كخنزينا انت بهالتلو سمينا ينامو نزو أيو ህዝብ ትግራይን ታሪኹን ክንደየና ዝኣክል ይፋለጥ ሓድግታት ምስ ታሪኽ ዘለዎ ምትእስሳር እንታይ ይመስል ዝብል ነገር እንደገና ስንረአዩ ሰው ህዝብ ትግራይስ ታሪኹ ብዝግባእ ይፈልጦ ዶ ይዕቅቦ ዶ ይጥቀመሉ ዶ ዘይ ንስንረአ ጽቡቕ ታይቲ ታሪኽ ህዝብ ትግራይ ብስ ሓድግታቱ ሓደ ታይ ዘንሄ ሓድጊ ዝሰርሖ ማን እዩ ህዝቢ እዩ ነቲ ብትግራይ ዘሎ ሓድጊ መን ይሰርሕዎ ደፍነትሊ ኣብኡ ዘሎ ህዝቢ እዩ ካሊእ መፅኡ ይሰርሖ ነው ስለዚ ተኡ ዝነበረ ታሪኽ ህዝቢ ትግራይ ቅርሲ ህዝቢ ትግራይ ሰራሒኡ ባዕሉ ዘሎ ህዝቢ እዩ ካሊእ የመን ኣውሮፓ ካሊእ መፅኡ ዝሰርሐ ይኮነ እንታይ እናኾነ ዘሎ ሕዚ እቲ ህዝቢ ትግራይ ታሪኹ ይፈልጥ ዶ ንምንታይ እዩ ፀገማቱ ብመጀመርያ ናይ ዓድና ታሪኽ ካብ ቀደም ጀሚሩ ይፅናዕ ነው ካብ መበል 16 ክፍለ ዘመን ጀሚሩ ይፅናዕ እዩ መን እዩ ዘፅንዖ ብደቂ ወፃእቲ ይፅናዕ ሳብሎም እውን አንተ ከም ተዘረብናዮ ፅንዓት ክነፅንዖ እንተለና ደሞ እንህቦ ትርጉም ከመረዳዳእና ከም ናይና ድልየት ጌርና ኢና ብድሕሪኡ ናይ ባዕልኻ ኣመለኻኽታ እውን እናወሰኸካ ኣይተብሎ ስለዚ ብትኽክል እቶም ደቂ ወፃእተኛታት ዘፅንዕዎ ፅንዓት በቲ ህዝቢ ትግራይ ብዝርድኦ መገዲ ገይሮሞ የቕርብዎን ካሊእ እቲ ዝፀሓፈሉ ቋንቋ በቲ ብወዲ ዓደይ ይፀሓፍን ዝበዝሕ ናይ ትግራይ ታሪኽ ዝበዝሕ ብእንግሊዝኛ ብፈረንሳይኛ ብጣልያንኛ ብጀርመንኛ እዩ እቲ ዝበዝሕ ፅንዓት ናይ ኣክሱም ተሪእና ናይ ይሓን ተሪእና ናይ ትግራይ ዝበዝሕ ታሪኽ ብደቂ ወፃእተኛታት እዩ ንሳቶም ደሞ ብናታቶም ኣረዳድኣ ብናታቶም በቲ ዓዲ ናይ ኣውሮፓ ክስታይ እዮም ዝርእይዎ ሓደ ብኡ ካሊእ ካብኡ ሓሊፉ እውን ደቂ ዓዲ እውን ኢትዮጵያ ደረጃ እውን ዝመፁ ሰባት ካብ ማእኸል ዓዲ ክኸውን ይኽእል ዘፅንዕዎ ፅንዓት ንሳቶም እውን በቲ ንሳቶም ዝመስሎም በቲ ናታቶም ኣረዳድኣ በቲ ድልየቶም ገይሮም እዮም ዝትርጉምዎ ካብኡ ሓሊፉ ኣባና ደቂ ተጋሩ ንሕና ተጋሩ ኣብ ናታቶም ታሪክ ፅንዓት ብዙሕ ግዜ ኣይንርእን ንምንታይ ኢና ዘይንርኢ ሓደ በቲ ሙያ ዝሰልጠኑ ሰባት የለውን ኣይነበሩን ትምህርቲ ቤት ኣይነበረን ሎሚ ኢና ንርኢ ኣብ ኣክሱም ኣብ ዓዲግራት ኣብ መቐለ ኣብ ራያ ዩኒቨርሲቲታት ንርኢ ኣለና ዝሕሪ ዘርኢ ዩኒቨርሲቲታት ምኽፋት እዩ ተጋሩ ናብዚ ናብ ሓድግታት ፅንዓት ዝኣትዉ ዘለዉ ንሱ እውን ትሕዚ እውን ዘኒሕ ኣብቲ ሕዚ ዘለናዮ ደረጃ እውን ናይ ዓቕሚ ውስንነት ስለ ዘሎ በቲ ንደልዮ መገዲ ህዝቢ ትግራይ ነቲ ሓድጉ ክፈልጦ ይተገበረን ነዚ እዩ እናቲ ህዝብስ ከመይ ገይሩስ ክፈልጥ
خمي غير بدم غير ناس لازم هرنا خالي بزح غزي زي صنعات مرمر ناي مغبار بهلب عدنا يلن ناي مصحف يلن تتمهار حيلون تو علن لو سن تمهار حيلون كندزي نمرمر اتيو ناي مسرح ناي فاينانس ناي كل صقم سلازلو بس تدلي منغدي نتهزي حدش ነገር አምጻውን ይድረን ትዘለ ተማሃረውን እንዲህ እንደምለውን አፍት ዝነበረ አፍታና ይቀደም ሁሉ ይዝነገረና ናሽሕ ስለ ንግስት ሳባይት ሁሉ ይሰብ ንግስት ሳባ ሁሉ ጊዜ ይባል ዘይተቀየ ሁሉ ጊዜ ሕዝብ ነገር ይዝነገረና አው ስለዚህ በለት ህዝብ ስለዚህ መህርናዮ ስለዚህ ሰልጥናዮ ምናልባት ሓድገው ትግራይ ፍለጥ አየንተ ተበለ ተወሰን አየን حاولتات ፍልፍል ቤተ ክርስቲያናት زينين كفلت لا تنز فلت سب كفلت زخ اللي بوزح ነገር زي مثلا ናይ ቀደም ሰባት ዝቕበሩሉ ዝነበሩ ናይ መቃብር ምልክት እንዴ ህዝብ ትግራይ ሓደ መቃብር ወድ ንጉስ እንብሎ እንዴ በእንግሊዝኛ እንታይ ዝባል ቲሙኖስ ይባል ተኸመረ ድንጋይ ተኸሚሩ አው ትሕቲኡ ሰብ ዝቕበረሉ እዚ ትሰብ ስለዘይ ይፈልጦ ሕዚ ዝበዝሕ ንሕና ኣብ ጽንዓት ከይድ ኣለና ኣብ ሰሜን ምዕራብ ትግራይ ብዙሕ ዘሎ ሕዚ ትሰብ ስለዘይ ይፈልጦ ታይ ዝገብሮ ነዚ ተዃነ እምኒ መሲልዎ ነቲ ቅርስ ብምሉእ ኣነ ብዙሕ ዝረኽቦ ሽርክ ከባቢ ብትራክተር እምኒ እናፅዓነ እዩ ዝወስዶ ኣብቲ ናይ 17 ዓመት ቃልሲ እውን ንድፋዕ እዮም ዝጥቀሙሉ ነይሩ ተጋደልቲ ይኹን ናይ ዝነበረ ናይ መከላከያ ናይ ጀርካ ሓይሉ እውን ቅርሲ ትጥቕሙ ስለዘይፍለጥ ድፋዕ እዮም ዝጥቀሙሉ ነይሮም ሕዚ እንታይ እዩ ኢልካ ተጠይቆ ንሰብ እዚ ገዲኦም ዝህብዎ መልሲ ብጣዕሚ ዝገርመካ እዚ ገዲኡ እንታይ ይብለካ ናይ ግራይ መሐመድ ዘቐመጦ ምን ይብለካ ኣብ ጸለምት ተኸይድካ ደሞ ጸለምት እውን ተኸይድካ እንታይ ይብለካ እዚ ጌዲዮን ዝበሃል ንጉስ ነይሩ ጸለምቲ ንሱ ወታደራቱ ንምውፃር ዝኸመረ እዩ ይብለካ ስለዚ ይፈልጦም ስለዝፈልጦ ዝበዝሕ ደሞ እንታይ ይብሎ ዝበዝሕ ሰብ መቃብር እስላም እዩ ዝብሎ ስለዘይፈልጦ ኣብ ትግራይ ዝበዝሕ ነገር ሰብ ስለዘይፈልጦ እዚ እንታይ ክትብሎ ንዘይፍለጥ ነገር እንታይ ይብል መቃብር እስላም እዩ ዝብሎ ስለዚ ብሓቂ እዩ ይፈልጦን እንኳን ንሱ ህዝቢ ተተምሃር ሓይለ ሰብ እውን ኣይፈልጦን እዩ እዚ እንድሕር ኣብ ላይ ቅርሲ ኣቲኻ ናይ ሓድግታት ጽሑፈን ይብካ ተዘይረኺብካ ይፈልጦን እዩ እና እዚ ብዘይፍልጦ ዳርጋ የለን እዚ ዓኒ እዩ የለን እዚ ብዙሓት እዚ ዓለም ከምዚ ዓይነት ቅርሲ ኣብ ትግራይ ጥራይ ኣይኮነን ኣብ ዓለም እንሄ እዩ ከምዚ ዓይነት ቅርሲ እዚ ኮመን ኣበይ ብፍላይ ናይ ኩናማ እዩ ናይ ኩናማ ብግሩፕ ዝቅበሩሉ ቲሙንስ እንብሎ ናቲ ብዝሕ ቅርሲስ ትሰብ ኣይፈልጦን እዩ ስእሊ ያው በዓትታት እንሄ ዝበዝሕ ትግራይ خالي زي فلت ናይ በዓትታት ተጻሐ اللي هو ስእልታት እዚኦም ቅድሚ ሁሉ ይቀድሚ ስልጣነ ይሓዝ ነበሩ እዮም ኣባዓቲ ወዲ ሰብ እዋኑ እምነቱ ሁሉ ዝጽሕፎም ዝነበረ እዩ አው ስእልታት ምሳሌ ናይ እምነት ብእዋኑ ዝነበረ ናይ ስራሕ ክፍፍል ናይ ኩናት ዓይነት ኣብቲ ስእልታት ናይ በዓቲ ስእልታት ተቐሚጡ እዚ ሰብ ይፈልጦን እንታይ ዝገብሮ ሰብ ስለዘይፈልጦ ጓሳ ኣብኡ ኣትዩ ነቲ ስእሊ ኣብ ልዕሊኡ ፍስታይ ገይሩ
خسر غيره هاي بخسر غيره خستاي سئلي سئل بشوف غيره ونت سئله والعلي يبله قاليو منوري طير كفتي غورو خمنا ولا بزح يطف سلازي يفضل زي حدا جاي نوا حدا جاي تاريخه انتهينا تاريخه فليتو زي كان حزب علنا نموال ونزحفر سلازي داك يقبر له زي النجر مرأي زاد لي مثلني هو صبو زي تايو او كله زي حفري مالتهم كان بطعم يخبرين تايو زيهم كله زلأيو تنقرستا تبين اللي هو عندي او كتما يكون الحزن مثال زي تيمور زبلنا يعطو بعد سلطات بعد شلون بعد تزبلنا بفلا اذا شلون بعدتي عب سب زي وصعب رقبه اي قطر يزني لا توزني اكبابي تسب يفلطون نسو خفلطو مغبار والناس ناي منكست سرحي تن ابتكراي زني واتقالات زي سراح كسرحا خمزغبا خفالطا يغبا حزبين دحر زي حزبكو يقدي كفلت اي قددني خنو مهرلنا تناي منغست محاورات ان بحرن توريزم زبالا ببوردا زليوا زي بكبابي انزلو حادقي خمزغبا حزب خفلطا حلوا خغبرو خغبرالون او حزبي خمي غير الحزب توسخيتو حرستا ام حرسو ابصي يايزو انتي غزيو ون يبلون كفلطو ون يبلون مخنياتهم طاونا نحنا اينا خلنا فلطو زلنا تمهرسب كمرامر كفلط ميدياتات زين كسر حزلوا بتأمر حزب زفلطو المخنيات يلنا تصقم غاي بعنا ايو زي تبهرنا نمل زي منقسم محاورات نصرحينا نمل سبات أوزل لنا سلزي سرحنا أينا خنصرح لنا نفالط لنا أفالطنا تتقم أي خنقبر زلنا نحنا أينا حزب دحر زي فليطو أي حلوان فليطو دمو تتقم خنقبر لنا دحر تتقم زي كوينو متى يحلو تعرفت زلو قرصي تربح يقول له عاومه خنص خطاي خنفون لنا نصت عاومه خنقبر لنا تنصت متى بإيكونومي خنص له خطقم له بعامي بمفرو خم غيرنا خنبل لنا انا خنصرح لنا قلنا حدا نقر خلا الحزون انت خنا اخصم كل عال قال خلا عال يحا خلا عال قال خلا عال سي ابنا عالم مزغب تمزغيو يونسكو مزغيو نعلم حادق خوينو قال نبل حاول توصم تطاو نخبل حاول توصم طرح يكون سريع متم ولدي تمو طبابنياتات حاول توصم استفلفللو استقعزلو زخدلو خيدلو افت تطاو زوللو الراو انتلو تمبل وي مخراب يحا تطاويلو خرا انتلو نت مخراب كان خنز تقامولو زنورو حزبتات اللو منبريوم اذا انت حلفوا انتلو زقبرلهم محبراي ركبهم زكايدلو عداغا خونا ختما سن نيرو مالتي سلازي علم اور يونسكو ولا نولو نتنا بالعل تونتي حنزر راح كم مزغاب زحلفه افتخباب زلو تاريخ نخول له نخرا تاي يقبر تناي ولدكم تلو غزا عينا لنا هو عالم كنت هي حدث حدا غزي اوخصم متاكدنا مست حزبي تايم زول بزعبا حادقتا تخصم عالم حادق تمزغي بزنده بمجمره اخصم بزح نغري تمزغي حاولت تراي يكونان بزح سب اخصم حاولت لي زوسدو ختم ابو تسايتو وني تسايتو زي عدخلته لايك ادم نبر ناخذ كتما زبان نسيو
كالي تدنقر بهال بيت منقست له نقست سامنا تبهال نسو ونيو نقص ناين كالي مقابر بسو من دياب تمزقبا تافتم قدمت على يونسكو ناي عالم قرص بجمره تجمره ب70 شمونتني مجمريا قرص ممزقاب ناي عالم قرص ممزقاب تافتن قدمتي تمزقبا سلست تاب إثيوبيا تمزقبا دحاريا خصم بفرنجي 1980 مزقام تلو شوات تمزقبا بدم أقبيت وانيو تختما تحاولتي تمقابر عمريت زلو تاو خوينو تاي غير حليفوا يا شعمولو اي نبران نقسم صيون كن نقسم نتي ناي اقسم صيون ناي عالم حادق زغورون سوون تحار توستيو اقسم صيون اقسم صيون زلو حادقتا يوسخون نيرو حز كن نصبو ملواتي يو እና ታይውሎ ናሽዑ ዩኔስኮ ነቅሱ ብዙሕ ገንዘብ ይምድብ እዩ መንግስቲ ኢትዮጵያ ታብ ዩኔስኮ ዝምፅኦ ገንዘብ ኣይህበናን ኣይተጠቐመትን ዝብል ኣልዒሎም እዚ ግልፂ ምግባር እዩ ንዩኔስኮ ሓንቲ ተዓሪፋ ጥር ኣቢሉ ይህብን من يزيزن كباخو تبعلوان ابز لا يونسكو زلنا تايزبن ኢትዮጵያ ናይ ዩኔስኮ አባልያ ናይ ዓለም ቅርስ ጥበቃ ኮንቬንሽን بعصرت فرنج ቆፀራ ب1972 ዓመተ ምህረት ዝጸደቀ ኮንቬንሽን እንስምምነት ቅርስን ምሕላው ብዝምልከት ኢትዮጵያ ታፍቶም ፈረምቲ ሽዑ ተቀቢላ እያ መዓዘ መዝጊባቶቹ አጽዲቃ በፓርላማ በደርግ ጊዜ ب77 فرنج ما ب77 ክስታይ ገይራ እያ አጽዲቃቶ እያ በፓርላማ ሳይዝ ለፍት ህጊ ናይ ዩኔስኮ አባላት ዝኾና ነቲ ኮንቬንሽን ተቀበላ ኣብ ዓደን ዘሎ ቅርሲ ክሕልዋ ክጥግና ከልማዓ ሓላፍነት ኣትየድሽ ስለዚ ኣብ ዩኔስኮ ምንም ዩኔስኮ ከገብሮ ዝኽእል እንታይ እዩ እንድሕር ጠይቅካ ድጋፍ ንእሽተይ ናይ ፋይናንስ ሓገዝ ናይ ቴክኒክ እንተጠይቅካ ንእሽተይ ትዝበዝሕ ናብ ኣክሱም ዘንዴ ቅርሲ መን እዩ ሓላፍነት ናበይ ዝወድቕ ናብቲ ዓዲ ዝወድቕ ነቲ ቅርሲ ዝሕሉ ብፍላይ ናይ ዩኔስኮ በቲ ዘሎ በኢትዮጵያ ቅርሲ ሓለዋ እዩ ንዑ ይዝወልድ ተሓላፍነት ንዑ ተባሂዎ ዘሎ ታው ሓሊፉ ደግሞ ኣብ ኣክሱም ናይ ዩኔስኮ ናይ ዓለም አቀፍ ጽሕፈት ቤት እንሄ እዩ ኣብ ኣክሱም ከተማ ንሓዚ እንታይ እዩ ንሳቶም ምንም ዩኔስኮ ምንም ዝገብሩልካ ነገር የለም ታመፍለጥ እንታይ እዩ ቅርስኻ ክምዝገብ ተሓትት ፕሮሰስ እንሄሉ ቅርስን ምምዝጋብ ሓደ ዓመት ክልተ ዓመት ክወስድ እዩ ፕሮሰስ እዚ ቅርሲ እዚ ናብ ዓለም አቀፍ ታይም ዝገብሩልካኡ ቴክኒካልን ፋይናንስን ንእሽተይ ክሕግዙካ ይኽእሉ ግን ዩኔስኮ ትስራሕ ሓላፊነት ወይ ዝወድቕ ኣብ ባዕልትና ይዝወድቕ እና እንታይ ዩኔስኮ ምንም ታያ ዩኔስኮ ናይ ኣክሱም ዌብሳይት እንሄቶ እንሄሎም ናይ ዓለም ቅርስታት ተባሂለን ዌብሳይት እዮም ዘፋለጥዎ ሕዚ ኣብ ትግራይ ሓንቲ እያ እኒሃ ኣብ ዓለም ዝኣተወት ኣክሱም እያ ክልተን ሕዚ ይሓውን ኣብቲ ክስታይ ኣትያ ተንታቲቭ ሊስት ዝበሃል ናይ ቅድሚ ናብ ዓለም መጀመርያ ናብ ዓለም ቅርሲ ንምዝጋብ ቴንታቲቭ ሊስት ዝበሃል ናይ ግዝያዊ ምዝገባ ይሓኣትያ እያ ብሳልሳይ ደረጃ ደግሞ ገርዓልቲ ናይ ገርዓልታ ውቅር ኣብያተ ክርስቲያናት ምዝሙም ዝሓዘት ኣከባቢ ኣብ ክስታይ ኣትየን እየን ዘኒሄው ኣብዚ ተንታቲቭ ሊስት እና እዚ ንምግባር መን እዩ ሓላፍነት ናይና ሓላፍነት እዩ ናይና ሓላፍነት እዩ ናይ ኣክሱም ዘሎ ቅርሲ እውን ኣብ ምሕላው ኣብ ምፅጋን ኣብ ኩሉ እዩ ብኢትዮጵያውያን ዝካየድ እንታይ እዮም ዝገብሩ ዩኔስኮ እንታይ እዮም ዝገብሩልና
ببعمتو ريبورت يقرب يجو تابع إثيوبيا منكستي يونسكو كالي دحر حادقة وصحفت قرص دمو تقاصاصاري ديخوم نتحادق زبصح شجري مسيوم خستاي مونيتور يم زغبرو تاوز حالفن عنا منم زغبرلنا ነገር የለን ኤክሰፕት አፍትናተ ዌብሳይት እትም ዚናይ ዓለም ቅርስ ይሎም መስናይ ዓለም ቅርስታት ሊስት እዮም ዘጥውልና እና ሙሉ ዘረና ንሓና ናይ ተዓዲ በፍላይ ኡዘሎ ንሕነ ኮቢዝና በአክሱምን በኸባቢ አንዘለው ሰባት እዩ ጽናዕ ዘለው በተው ዘለው በአክሱም ዩኒቨርሲቲ በተው ዘለው ሰውሚያታት ሓሊፉ ደሞ አማ አኸል ዓድውን በዘለው ናይ ክስታይ ክጽናዕና ዩኔስኮ ምንም ገንዘብ ይውልን አቅም ይውልን ክንዚ ንዓና ዝሕግዘና ነገር ኣብ ህንጸት ታሪኽ ኢትዮጵያን ኣብ ሓድነታን ታሪኽ ትግራይ ወይ ድማ ሓድግታት ትግራይ ዘበርከቱ ኣስተዋጽኦ ንርአ እንታይ ይመስል ታዩ እዚ ቅድም ጀማሚርና ኢና እቲ ስልጣኔ ሕዚ እንታይ ኢና ኢልና ንኸብሎ ሕዚ ኣብዛ ዓዲ ትግራይ መወቅል ስልጣኔ ኢትዮጵያ ጥራይ እንተኾነስ መወቆል ስልጣኔ ቀንዲ አፍሪካ ማለት እዩ ስለሚ ሸዋ ተመስሪቱ ዘንድሄ መንግስቲ አመጻጽኡ ያሃ ይዝጅብር ያሃ ታሽዓይ ክፍለ ዘመን ቅድመ ክርስቶስ ጀሚሩ ዝነበረ ሳበራብዓይ ክፍለ ዘመን ቅድመ ክርስቶስ ዝነበረ መንግስቲ እዩ ስለዚህ መወቆሉ እዩ ኦሪጂኑ ማለት እዩ ታው ቀጽሉ መንግስትና ባይ ይኸይዱ ስና ኢትዮጵያን ስቴት ዝባሉ አሉ ናባይ ይኸይዱ አክሱም አክሱም ንትሽዓተ ሚእቲ ዝኸውን ዓመታት አክሱም ዋና ከተማ ኮይና زي ما قرأت نتشعت مئتي حمد زاكل أخصو ما إثيوبيا وانا ختمة خوين أنا رأيي تزفلت أخصومي شعو زبالنا شعو أخصو ناي شعو وانا أو قدامي كفل الزمن جبرنا أو عالم النيرون زبالو عبيت حيالات منكستات خمني برشيا رومان شاينا زبالو نيرو ترابعتي مساعتهم توداد رخصوية ناي عالم تحفتهم عبيتي سلطانيات حدا ناي أخصو سلطانيات زنبرة وانا ختم أخوينا أخصو من رأيي بزوه ناي وصا دبلومات بساشاي كفل الزمان ناي بزوه دبلومات ختم زنبرتية كم أخوينو أخصو تايتفت إيرو صحفت لو من نتقبل زلنا مجبرات صحف رأنا يو ناي سابيا نيجيرو عب يحا أوصف المسألة لنا سلطاني بس نصحفه وندي زقلص لو من نتقبل نايجز فيديلات لو من نتقبل زلنا نايجز فيديلات تابعيو ما وقوليو أخصميو تعز جز فيديل تبعيرو عاوزين نتقبلنا إثيوبيا تتقبل تواصعنا نريد زلنا تمنجستو بعلو أو ينيرو تسنى صحفت جيز يا ريد موسيقى زناية كريستيان موسيقى نملو حزين يا ريد كنا يقسم سنتاني وتسيتيو نانا توزين أنا تابوز حسابات فليك ولا خليه أنت أيوزلو يا ريد كم حدو الكسب غير كان أي مصاد نرينا أنا قلكم إيريون يا ريت نعرفوا نايقسم سلطانة وتسيتيو كم يا ريت زبساسلو ليقات ناي موسيقى ليقات بزحات كله إيو نديو إيو حزي حدا نايقسم سلطانة أن إثيوبيا ونزبولو زي ما كني جز أزار نملو بملو مريم سلست عينة خستاي كوي يا ريت ناي ريديو نايقسم سلطانة سنة صحفه إيو موسيقى إيو سنة منقستو إيو
كالي تبملو ناي عالم قرصين لا مزغيم لا يزنينا بزناي حزنا إثيوبيا قرشون كون يقسم حاولت نجي مسرته ناي أقسم حاولت إيه تاوص نحيلو تمنقسي تاوصو عقرقر تنعيلو أوصو ريسورس توديو قصيدو نابي خيجو تمنقسي لكن نام نام قرعتا نام مسرق تقرأي كيدو أو بس كده وانت سلطاني نرئي لنا زي أبيات بيت كريستيان زفلسل أو دقوم زلو حوزين زلو داورهات وحازمونو نايتي منقسنا وقبا بسلازنا ورأيهم أو نير تاوص دحيلو تمنقسي تاوصيو تاب تقرأي خيدو نابي كيدو نلالي بلا توسنا عمس أنيحو تابلالي بلا ما جرش هذا ما رخاتم آمنين أو قندر يخير تاو قندر نشوا حزتهم تموقليو contributions وانا مسارتنا إثيوبيا سلطانة منقسط والله سنصحف والله هيمانات والله كله موقليو نسونا يخاليون كوي نعرسونا إنه كوي توما حزي عد بزي شواكا ونكو خامة يمزون تساوي زي تسوون كون تاب سمين يون تحتي ندوب نافلس زمص تسلطاني وهزبو نعرسو زي شو بزحت تابعيه منزا كانت خير كانت امزو تاب سميني نازم صانا سمينكم خلطنا تاف تقرايو سلازي تحزو كل اللي تقبلوا زللات بولو تليغاسي تكريديتو تاوز مصيو تاف بقرص خري انت لنا ያው በጀግንነቱ ግን ክረንተለው አድ በመሕላው ማንን ኢትዮጵያ ነጻል በጀግንነቱ ኮን አርሱ ታሪክ እዩ በጀግንነት ኩናት አድዋ ኩናት ጉንዳ ኩናት ጉነት ኩናት መተማ ምን እዩ አይተጋራው ቆዩ እንዳለ ኢትዮጵያ ነው በሁሉ ነገድ ጽቦ ይዘም ዝነወር እናንተ አዩት ዋና ኦሪጂንስ ኮም እዩ يا زي دما تم هوراني فلتو ويوم زي من زكات اكو يخونني كل زفلتو تصحف ايو كلهم فلتو انتم يسرا انتم لوز بهالو ناي زما هل عد تم تاريخ صحفو ون زي نم يوزبلو انتم زفلتو بخمو انتم مسكر انت لو يسمعي هو سلطانه تግራይ بتوسن ነገር ዝግለጽ ጥራሕ ከም ዘይኮነ هو بحولታት أخسوم بسنة منقستي يحط راح ዘይኮነስ بفيدلات بسنة هنسا أركيولوجي بأمنات بسرعة تحرشة مهرتين بمربح خفتون كي ترفع مغنياتو أنا كابتات توسن ساعتس منبيتي قدمي يحا لا شحات عمت هو عدما زلوم كاو غدا غد تفحيرهم زوصو عينوت اب تግራይ ቀዳሞት ዘራእት ምዃኖም ከም ስገም ስርናይ ብርስን ጣፍ هو زامسلو ቀዳሞት ዘራእቲ ትግራይ ምዃኖም ዝሕብሩ ካብ እንስሳ ወነየር ምዃኖም ንኣብነት ኣድጊ خفتي ጠለበጊዕ ደርሁ እዚአን ወንስ ተም ቀዳሞት ምሰብ بسب لبينو كنابرو زجمرو مود مخاب تግራይ ምዃኑ ዝገልጹ ነገራት ኣለው بخاله أنفت دمخا تاريخ تግራይስ ሙሉ ሙሉ ጉት ጠቢሎምስ ናትና ኮ እዩ ዝብሉ ኻ ኣካላቱን ኣይሳኑን እዚ ግን ናይ ማዕልና ስንፍና ይመስለኒ ምናልባት እንተ ነዕብዮ ነርና እንተ ንፈልዮ ነርና እንተ ነፍልጦ ነርና ምስ ህዝብ እንተ ነራኸቦ ነርና እዞም ከምዚ ዝብሉ ኣፎም መሓዝ ዝብል እምነትን ኣብዚ እንታይ ኣለካ ራይቶ وصبغ تاي تي حدث تناي تاريخ كم تزاربنا يو تم تاريخ زفلتو دكز عدي ونسخنو بروفيسورات نيو سما مسوعون يدلن
خمي جيرو تاريخ كمي جيرو تناي أو تقرأي زنورة تاريخ كمي جيرو ما هاد عدى خمي كم استحلالفة خمي يكون زخانة تبيديو قلت من تعال زي زبهال هذا ناي دكما تات ناي كادرتات ناي بوليتيكا قوم قريس هذا نحن عرفت خستاي لنا زين ناي خستاي نا تاريخ ناي سب تاريخ مصادقون يقالوني إذا شندا توصينا هزي تاشندا براكتيكالي ناي تقرأ خستاي شندا نعو تاينا حنقبر زلنا عنا دخمتيو أي سرحنا لون أيضا أنا يفعلتنا يجون وهنيات محنا سرحنا أنا أفهم كنا تحزم من نقبا تسرحنا زيكم زي يكبها لعبي حسد بهالو زيكم من زبان مرتو أن عربكا في راسي قال يقول أو يلا لا نحنا كنسرح لنا سلازي سرحنا أيون تاو زي قليل نقريو سيد قال قليل نقريو مصنع مفلات بمرتعو ميديا هو مسارح اللهم تصرحوا زلهم تنبيراتات ببوبات أزلازيكو صحف يونيفرسيتات ناي تقرأ يونيفرسيتات ناي معلن جورنال حزان بت جورنالن ناي بت زلو هنيتا ناي قرصتات بزملكت وانا وزوها مغلصتات تليو كوها بالله سبزعوا تقرأ نلعلو كو تاريخ ناي تقرأ ترايكو يكونان ناي عالم بملوكو حزن مسالة ناي أخصم سلطاني ديتوانا ناي تقرأ ناي أخصم سلطاني كو ناي ود سب سلطاني توهايدو تاريخو أنا وسلزن لنا نحنا سلزن نحلو ناينا قرصي يكون بزي عالم تاريخو كويزي ناي أخصم كو ناي عالم توالنا سلطاني زنبر إيو ناي عالم هزبس heritage of humanity كويو هم يقرقا تطفو تغل أي كان ناي ياريد زيبا حزت أرثوذكس تتقمنو زلا بملو هم يقرقا تطفو تغل أي كان زي يخول نقر سيد قال ناي جزء ناي عبدان يديز أمنا أي تاريخ يتفقن نباريو هزبون يتفقن الناس سيد كازي ناي نجلس وبني واقع وده هو نيزي تعيس بزارو يلون أي بوليتيكات تزي كوينو ويا تاريخنا العلسلة زي الناس كم تاريخ هو خنصر لزقبو هو تعيس خنصر حلو لنا خنصنع لنا نهزبنا نفل التاريخ تم كم زي زولونكو نتزهرفو يوم ذكرهم زلوا هو تاي هو نبغى زهلواتهم اليوم زتصاروا زلوا سلازي زخيده يكونن جن تاريخ نديو أبلع الحزب استحقنا تاريخ نديو زتوا حال نديو كنا العلو كنا استفهل نصبحون كنم مهارلو زغبا ነገር ስለዝኾነ የዘልዓልክዎ ጽቡቕ አባተላ ድምታየፈው ዝብልዎ ዘለው ውስጥ ንበል ጽቡቕ ስለዝሃርፍዎ እዩ ሙታርፎ ደተፈሱ ጽዳሕ ጽቡቕ ነገር ዝኾነ ነገር አክሱም ሐውልት ዝና አክሱም ስልጣኔ በጣም ታርፎ ጽቡቕ ስለዝኾነ ስለዝታርፎ ዝህረፍ ቅርስ ስለዘለና بو خورينا صبو سلازخونه كوي حما انت زخونكو هاي الزارون هاي حالفونكو سلازي بو كنحبن لنا صبو قرصنا صبو تاريخ لنا صبو هايمانات تنهونا بو ام تحبينا خورينا فحبو كسرع لنا صبو نهنا نمتاي يخوم زولونا نمتاي يخوم زخون زلو صبو ነገር ስለዘለዩ ንምታዩ ትጅግንነት ከነ ንምታዩ እንኳ ቆንዙልና አለው ትጅግንነት እኮ ናይ ተገረው እኮ ና ተወራረስ ዝመጸቆ እንዲኮ ንሳተው ፈልጥዎ እኮ ተጻሒፉ እኮ እዩ ነተክለማርያን ነቲወን ብዙሓት ፍራር እኮ ተጣሰው ይለም እኮ እዩ ጀግንነት በዓርስ ቅርስ እዩ እናት ጀግንነትና ትቅርስና
ጽቡቕ ነገር ስለ ዘለና ይሃርፍዎ ኣለዉ ስለዚ ጽቡቕ ነገር ስለ ዘለና ብጽቡቕ ክንሰርሕ ኣለና ጽቡቕ እሱ ክቕበለካ ህዝቡ እውን ዝኣምነሉ ስለ ዝኾነ ምክንያቱ ካብቲ ካልኣይ ወገን ዘሎ ኣመለኻኽታ ደኺሙ እምበር ተሃርፎ ነገርስ ትከናኸኖ ትሕብሕቦ ንኽትከውን ኢልካ እውን ኣምር ጌርካ ተወስዶ እምበር ብርሰቱ ጥፍኣቱ ውድቀቱ ኣይትምነየሉ ታሪክ ድማ ከዓ ይወራረስ እዩ ስለ ዝወራረሱ እውን እዩ ሎሚ ካብ ትግራይ ወፂኡ እቲ ፊደል ኣብዚ ዝጥቀምሉ ዘለዉ እቶም ጥፍኣትና ዝምነዩ እውን ስለ ዘለና እውን እዩ እቲ ስርዓተ ቅዳሴ እቲ ማህሌት ሽብሸባ እቲ መዝሙር እቲ ዜማ ኢትዮጵያ ካብ ኢትዮጵያ ሓሊፈ እዚ ከም ሃገር እውን ኮይና ኤርትራ ዝጥቀሙ ዘለዉ ነዚ እዩ ስለዚ እዚ ሰኣን ፍልጠት ከም ዝበልካዮ እውን ብዕብደት ዝንገር ነገር ዳ እምበር ሃለዋቱ ይኮነንስ ታሪኹ እውን ተቐቢልካ ሓቢብካዮ ክትከይድ ዝግበአካ እዩ ዝብል እምነት ኣለኒ ንሓን ንጠቕልሎ እስቲ እሞኸ ከምዚ ዓይነት ሕብራዊ ዝኾነ ኣመለኻኽታ ዘለዎ ሕብረተሰብ እዩ ዘለና እዚ ግልፂ እዩ ዘይነሓብኡ ነገር እዩ እሞ ኣብቶም ዝሓለፉ 2 ዓመት ድማ ኣብ ትግራይ ንምግላፁ ዘጸግም ዓይነት ኩናት ነይሩ እዩ ኣብ ልዕሊ ህይወት ኣብ ልዕሊ ንብረት ኣብ ልዕሊ ከባቢ ብርሰት ኣብፅሐ እዩ ኣብ ልዕሊ ዞም ሓድግታት እዚኣቶም ኣብ ልዕሊ ዞም ናይ ታሪክ መሰላልና ወይ ድማ መርከብና በኹራታትና ዝበፅሐ ሓደጋታት ክሳብ ሕዚ ተገበረ መፅናዕቲ ኣሎ ዶ እንታይ ይመስል እንተልዩ ኮይኑ እንታይ ኣነ ከምቲ ድሕርቲ ኩናት ንትግራይ ንፅንዓት እውን ከይደ ይፈልጥን ንፅንዓት እውን ተመቻቸወ ነገር እውን የለን ኣብኡ ዘሎ ሁኔታ ንፅንዓት እውን ንክስታይ እውን ዕድል ዝፈጥር ኣይኮነን ኣብቲ ክልልና ዘሎ ክስታይ ኣይከድኩን እየ ግን ኣብ ቅርስታት ብዙሕ ብርሰት ከም ዝበፅሐ እንሂው እዮም ሓደ ሪፖርትታት ንሪኦ ሕዚ ንምሳሌ ቅርሲ ኣሕመድ ነጃሺ ንሪኦ ዘለና ተወቂዑ እዩ ብኩናት ብዙሓት ቤተ ክርስቲያናት እውን ስኢዱ ራፍ ዝኾነ ናይ ትግራይ ባህልን ቱሪዝምን ምስ ናይ ዓለም ሰላም ናይ ቅርሲ ገለ ዝብል ዘውፅእዎ ክስታይ ርኢ ኣለኹ ኣብ ዝበዝሓ ኣብያተ ክርስቲያናት ዝጠፍአ ክስታይ እኒሄ ስርቂ እውን ንምሳሌ ኣብ ኣክሱም ኣርኪኦሎጂ ሙዝየም እውን ናይ ኣክሱም ሳንቲማት ካብ ዝጠፍኣ ከም ዝተወስደ እኒሄ እዩ ሪፖርት ምናልባት 26 ሳንቲም ዝኸውን ኣብ ሪፖርት ርኢ ኣለኹ ካብኡ ዝሓለፈ ዝርዝር ዝኾነ ስኢድካ ብደፈና ስኢድካ ብጅምላት ተኻየደ ፅንዓታት እዩ ዓዲግራት ዩኒቨርሲቲ እውን ቀረባ ግዜ ዝኾነ ፅንዓት ዝገበሮ ነገር ንሱ ኣብ ዞባ ምስራቅ ዘበሎ እዩ ንሱ እውን ጀነራል እዩ ግን ሕድሕድ በቢ ዘሎ ክንደይ እንታይ ክፀፍእ ከም ዝኽእል ይፍለጥ እዩ ንምሳሌ ኣብ ብራና መፅሓፍትታት ኣብ ካልኦት ታሪካት ዝበፅሐ ጉድኣት ብዝርዝር ዝቐረበ ኣነ ኣይረኣኹን ንወደፊት ዝፅናዕ እዩ ዝኸውን ፅቡቕ ኣብ መወዳእታ ታሪክናን መንነትናን ብዝሓሸ ደሚቑ ንኽፍለጥ ንወለዶ እውን ንክሓልፍ እቶም ሓድግታት እውን ብዝሐሸ ክንክን ሃለዋቶም ግዜ ንክሻገር ብዝኽእል መልክዑ ንክሕለዉ እንታይ ክግበር ኣለዎ ፅባሕቲ ምንያ ትግራይስ በዚ መዳይዚስ እንታይ ክትመስል ኣለዋ በዚ ንዛዝሙ ከምቲ ዝበልናዮ ትግራይ ብዙሕ ቅርሲ ዘንሄላ ኣብ ትግራይ ዘየለ ቅርሲ የለን ተፈጥሮ እኒሄ ፓርክ እኒሄ እዩ ተፈጥሮ ቅርሲ
ساو علامات جميركا قرات كحسو جميركا ساو قفتا شرارو أفت مسرع تقراي زلو تندا دسعة قوتات عدوى خالي دماتي زي جبت living culture نمرو ناي أركيولوجي كرسي ناي تاريخ كرسي نهيو زحفت زي جن قنا حزين أو تفطر قرص زلنا خستايون زدخم أيو عالم حزي عبي تخرج من تفطر قرص خوين إيلهم مثال قواتات عدوى عبي قرص تكوبا بعض تفطر ودسا لوبي فقر زلون تفطر قرص إيو أو تكرتي قبرنا سلازي وزي تكرت غيرنا مزقينا سندنا أصنعنا تقراي تمرزيت ناي مرمر بوتا Center of Excellence مقصود ناي تقراي تمرزيت ناي تورست بوتا هزبا بتوريزم بقرصوا من نباورو زقير الله تغير الله تقراي نمرأي نود يمنا كم زخون لما تعين تتأكرنا تسريحنا سلام فتيرنا تنكرنا تسريحنا من نباورو هزمنا غيريو فمنتاي بحلقنا فرصنا لكن مهارو لهم تافتطو من تاب قرص تربحتنا خور سلازي ناي كلنا زي قرصي ناتي نايكا يكون ناي كلنا أيو زرعي يفلي هيمانة يفلي علمي يفلي ناي كلنا سلازخونا كلنا تحابيرنا قرصنا تاب حدقا ندهن أو قرص كوز مص حدقا بتفطرو ونز مصنه بسرقي سمسل صف زيغو حوابيرنا هزونا بيرنا تسريحنا صبوت تقراي بحصير قزي تحلو قرصي ناي عالم سنتر مرة خبيت تخون انو إيه زمن رئي كبرات سمعتي مس تمرامرن ناي حد قوالهم يعني كمون ناي تاريخ بعلميان تخلى حقوس نقولنا يو قلم حتت بزي خن زازم قدني زخون زلو ني آتو تخلى حقوس كبري هابلنا لنا نامس قلنا نزومي نورنا من دلاو بزي نزازم كبرتي هابلنا أنا أقول عليه يغني